A few moments later. Finally جناب، اساں گھر آلی سائیڈ دو آ ڳئے۔ اوں ٹائم میں ودا ہم اتھاں ٹریکٹر شریکٹر تھوک ݙکھایا، میں ماحول چیک کرایا میں، لیکن ہݨ تساں ݙیکھسو ماشاءاللہ میں دھاں تاں کپڑے شپڑے چینج کیتے، میں کہ اڄ دا ولاگ جیڑھا ہے نا سوہݨا سوہݨا کر کے شیئر کر گھناں۔ باقی اڄ دی لک تساں چیک کرسو ماشاءاللہ بھرا دی۔ تاں میں ایں ٹائم اپݨے گھر دو روانہ تھیا وینداں، تہاکوں ݙکھیندا پیاں ماحول۔ تاں اے ماشاءاللہ میں کوٹھے ہݨ پاتے ہن، تے مبارک وی کمنٹ تے لکھسو۔ تاں اڄ ٻہوں زبردست ولاگ، پورا تے پورا ولاگ میں اپلوڈ کریندا پیاں۔ السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر تے عافیت نال ہوسو۔ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کلاچی ولاگ ایڈ۔ اڄ دی ٻہوں ہی زبردست ویڈیو تھیوݨ والی ہے، کیونکہ ٻہوں ݙیہاڑاں تھی ڳن میں اپݨے کم دی روٹین وی تہاݙے نال شیئر کائنی کیتی اور اپݨا نظام وی نہیں شیئر کیتا۔ باقی اڳوں ویندے پئے اڳلا ماحول تہاکوں چیک کرویندے، اڳوں جوان ݙیکھ ودن، او میرے خیال دے وچ ایہو کریندے پئن۔ کیا آہدے سے، او ٹریکٹر کوں ڈیزل میزل گھدے پن، او وی تہاکوں ݙکھیندے انشاءاللہ۔ باقی میں حالے کیمرے کوں بند کریندا پیاں۔ تہاکوں اڳلا ماحول ونڄ کے چیک کریندے، جوان ݙیکھ ٹریکٹر کولوں کھڑن، اتھاں پتہ نہیں کیا کریندے کھڑن، میکوں سمجھ نہیں آندی ٹریکٹر کولوں۔ میرا تاں خیال ایویں آہدے او ڈیزل میزل گھتی نے ݙیکھ بھال کریندے پن۔ تاں انشاءاللہ چیک کریسوں، ماشاءاللہ کݨکیں دا تساں ویو چیک کریسو۔ او ہے ماحول اڄ، کیونکہ ٻہوں ہی مزیدار ولاگ تھیوݨ والا ہے، پورا پورا ولاگ انشاءاللہ میں اپلوڈ کریساں۔ اپݨے میرے جیڑھے کم کار ہوسن سارے میں تہاکوں سارا ماحول چیک کرویساں۔ ماشاءاللہ ݙیکھ پاݨی چلدا پئے بور دا، بور دے اتے ویندے تہاکوں ݙکھیندے یار پاݨی بور ݙیندا پئے ماشاءاللہ۔ اوئے ہوا فریج ٻاہر ݙیندن۔ فائنلی جناب، ہݨ گھاہ کپݨ آ ڳئے، ݙاتری چا کراہیں اساں کہ چلو گھاہ کپ گھنوں، تاں گھاہ کپیندے ݙکھیندے ہیں کیویں گھاہ کپیندے۔ تے ولا سوچیندے ہیں جو کیمرہ مین ساݙے کول ہے کائنا تے کیمرہ کیویں جلیسی تے اساں گھاہ کیویں کپیسوں۔ باقی اللہ خیر کرے۔